بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، اگر اساں ڳالھ کروں پورے پاکستان دی طرح تاں محرم الحرام دا چن جیویں نظر آندا ہے، مدینۃ الاولیاء ملتان شریف تے لنگر اور نیاز دا جیڑھا سلسلہ ہے او جاری و ساری ہوندا ہے۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں پیراں غیب روڈ دے اتے۔ اساں ہک سبیل دے اتے موجود ہیں، انہاں نال گفتگو بھی کریسوں، انہاں کول ڄاݨسوں کہ سبیل دا مقصد کیا ہے، سبیل کیوں لائی ویندی ہے۔ اور اگر اساں ڳالھ کروں تاں پورے پاکستان دے وچ کروڑاں روپے دی نذر و نیاز اور لنگر تقسیم کیتا ویندا ہے۔ اور ایویں ہی اگر مدینۃ الاولیاء ملتان شریف دی ڳالھ کیتی ونڄے تاں کافی سارے ایسے پوائنٹ ہن جتھاں لنگر اور نیاز اور سبیلاں دا سلسلہ جیڑھا ہے او شروع ہوندا ہے۔ اگر اساں دربار شاہ شمس دی ڳالھ کروں یا دیگر پورے شہر دی ڳالھ کروں تے کافی ساری ساکوں اتھاں لنگر اور سبیلاں جیڑھیاں او نظر آندیاں۔ تاں ناظرین، ڄلدے ہیں، کجھ لوکاں نال گفتگو کریندے ہیں۔ ساݙے نال ہک شہری موجود ہن، انہاں نال گفتگو کریندے ہیں، انہاں دے کول ڄاݨدے ہیں کہ سبیل دے حوالے نال۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ جی بھائی جان، سبیل پیتی ہے تساں؟ جی بالکل۔ کیا آکھسو سبیل دے حوالے نال کہ محرم دا چن جیویں نظر آندا ہے، اکثریت وچ اساں ݙٹھا ہے کہ اہل تشیع جیڑھے لوگ ہن او لنگر اور نیاز دا جیڑھا وسیع پیمانے دے اتے انتظامات کریندے ہن، کیوں کریندے ہن، ایندا مقصد کیا ہے؟ دا مقصد اے ہے کہ سب توں پہلے کہ اے اللہ تعالیٰ دی رحمت ہے سبیل چلاوݨا، ٹھیک ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ سبیل چلاوݨا ساݙے مولا حسین دی سنت ہے، ٹھیک ہے، اوندے مطابق اساں چلینے ہیں اور پورا سال بھی انشاءاللہ تعالیٰ جو بھی انہاں دے 10 ݙینہہ ہن پورے اساں سبیل چلینے ہیں۔ اور ساݙا اپݨا مقصد بھی اے ہے کہ اساں اہل تشیع ہیں، ٹھیک ہے، شکر الحمدللہ اللہ تعالیٰ نے ساکوں نوازا ہویا ہے، اساں اوندے مطابق ہی اپݨا انٹرویو اور سارا کجھ مکمل ہی کرینے ہیں۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ شہری موجود ہن اور ماشاءاللہ سبیل بھی پیندے پئن۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جناب۔ بھائی جان، سبیل پی رہے ہو؟ سبیل دا مقصد کیا ہے؟ سبیل لائی کیوں ویندی ہے؟ ایندا کیا پیغام؟ سبیل جی، یہ کربلا کی یاد میں لگائی جاتی ہے۔ روضہ امام، آج جیسے شہزادہ علی اصغر کی شہادت کا دن ہے، ہر جگہ پہ سبیل لگی ہوئی ہے۔ میں ابھی خانیوال میاں چنوں سے بھی ہو کے آیا ہوں، جگہ جگہ پہ سبیل لگی ہوئی ہے۔ یہ ماشاءاللہ بہت اچھا کام ہے، تمام شہری اس سے مستفید ہوتے ہیں اور ابھی ہم کافی پیچھے سے آ رہے ہیں۔ ہر جگہ پہ سبیلیں چل رہی ہیں، ماشاءاللہ، اللہ انہیں آباد و شاد رکھے اور دعا گو ہیں۔ اور نوکری ہے، جہاں مولا جس کو نوکری دے دے یہ والی۔ جی، نوکری ہے، سبیل ہر جگہ تے موجود ہوندی ہے۔ ناظرین، اساں کجھ ٻئے وی شہریاں نال ڳالھ کریسوں، انہاں دے کول ڄاݨسوں سبیل حضرت علی اصغر علیہ الصلوٰۃ والسلام دے حوالے نال ڳالھ کریسوں۔ اور اوں توں بعد جیویں میں تہاکوں پہلے ݙسیا کہ اگر اساں مدینۃ الاولیاء ملتان شریف دی ڳالھ کروں تاں پورے پاکستان دی طرح اتھاں وی سبیل اور لنگر اور نیاز دا جیڑھا سلسلہ ہے او جاری ہے۔ اے حمزہ، روک دے سانس۔ دستگیر تو ہے عباس مگر کر دے دور کوئی شکار اپنا۔ تو ہے عباس مگر کر دے دور کوئی شکار اپنا تو۔ شیر آرام کرے جب تو اسد، شیر آرام۔ میرے نال موجود ہن مہر ناصر عباس چاون صاحب۔ مہر صاحب، ماشاءاللہ، سبیل دا سلسلہ جیڑھا ہے او تساں شروع کیتا ہویا ہے، اور اگر اساں اس سبیل دی ڳالھ کروں تاں اے مطلب کتنے عرصے توں تساں شروع کیتی، کیویں تہاکوں ایندا شوق لڳا اور سبیل دے اتے کیا خرچ اخراجات ہوندے ہن؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں جھوک ٹی وی دا شکریہ ادا کریساں، یہ انہاں نے سانوں وقت ݙتا، اللہ پاک انہاں نوں مزید ترقیاں دیوے۔ تے اے سبیل جیڑھی ہے، ہک اہل سنت عالم دین دا میں کلپ سݨیا، اوندے وچ انہاں نے فرمایا ہئی بھئی اگر تساں چوک، بازار، سڑک تے سبیل نہیں لا سڳدے تے کم از کم گھر دے وچ اپݨے بچے نوں سݙ کے ہک جگ پاݨی دا لے کے 10ویں محرم نوں تساں انہاں بچے نوں پیواؤ تاکہ اللہ نوں پتہ لڳے بھئی اساں حسین آلے ہیں، یزید آلے نہیں۔ اس توں میرا جذبہ ودھیا اور تقریباً 4-5 سال توں اساں باقاعدہ سبیل، سبیل تاں شروع توں لیندے ہن، ساݙے والدین ہی لیندے ہن، لیکن جیڑھا اے ہݨ سسٹم چلے، اے 4-5 سال ہو ڳئے۔ اور مہر صاحب، کتنے ک، مطلب، ایندے تے چینی دا خرچ کتنا ک ہوندا اور یکم محرم توں شروع کریندے وے، کیڑھے محرم توں شروع ہوندی اور کتنے ݙیہاڑاں تک سبیل دا سلسلہ؟ اے یکم محرم توں شروع ہوندی ہے تقریباً تے 12 محرم تائیں ہوندی ہے۔ ویسے تاں میں مناسب نہیں سمجھیندا بھئی او میں ݙساں بھئی کتنے اخراجات ہوندن، بھئی او محمد آل محمد دا صدقہ ہے، جتنے ہی ݙیون اتنا ہی خرچ ہوندا۔ سبیل دے ناں توں جان ہی قربان کرݨ واسطے تیار ہیں۔ تقریباً چھ بوریاں ڈیلی دی لڳدیاں ہن۔ سبیل ساݙی جیڑھی ہے الحمدللہ اتھے تمام فرقے دے لوگ موجود ہوندے ہن، بلکہ تساں ویہدے پئے ہوسو سڄے کھٻے جیڑھے لوگ کھڑے ہن، اے اہل سنت دے ہن، جیڑھے سپیشل ٹائم لے کے آندے ہن۔ اس توں بعد ساݙی سبیل چلدی ہے 12 ربیع الاول توں 17 ربیع الاول تائیں۔ تے مہر صاحب، اے ݙسیسو، میں وی بچپن توں سݨدا آیاں کہ سبیل دا سلسلہ ویسے تے 1400 سال توں آندا پئے۔ سبیل دا مقصد کیا ہوندا ہے؟ سبیل لائی کیوں ویندی ہے؟ اور اگر اساں ڳالھ کروں تاں مطلب کہیں وی مسلک دی نہیں ہوندی، کیونکہ اساں اکثر توں ݙٹھا ہے کہ سنی بھرا یا باقی لوگ یا دیگر عالم اسلام دے وچ ٻہوں سارے لوگ اے سبیل لیندے ہن اور کروڑاں روپے دا محرم اور حرام دے وچ خرچ ہوندا ہے۔ سبیل دا مقصد کیا ہے؟ قبلہ، جیڑھا ہے، جیڑھی رہی اہل سنت، یا میں کل دی خبر ݙسینا تہانوں جناب نوں، بھئی میں کل اتھوں ملتانوں کمبیر والے روانہ ہاں، تے کمبیر والے دے وچ تقریباً ہک جگہ تے 11 سبیلاں ہن، اور 11 سبیلاں تقریباً اہل سنت نے لائیاں ہوئیاں ہن۔ اساں انہاں ساری سبیلاں توں ہک ہک گلاس پاݨی پیتا ہے اور انہاں the interview وی لیا، ڳلاں شلاں کیتیاں۔ تے جیڑھا او انہاں نے آکھیا بطور انسانیت اور کربلا چ جیڑھا درس سانوں ملیا ہے، اس نوں اجاگر کرݨ واسطے اے اساں سبیلاں چلینے امام حسین واسطے۔ کربلا توں جیڑھا ساکوں درس ملا تے سبیل دا مقصد ہے سبیل حضرت علی اصغر علیہ الصلوٰۃ والسلام دی، اور سبیل دا اصل پیغام، اصل میسج انہاں لوگاں واسطے ہے جیڑھے ہر دور دے وچ جنہاں نے یزیدیت دا کردار ادا کیتا ہے، جنہاں نے ہر دور دے وچ پاݨی بند کیتا۔